يعني بسم الله الرحمن الرحيم سكشن 3.4 اللي هو برنسبل اوف ريلايبل داتا ترانسفير. فالان راح نركز على امبورتنت سيرفيس اوف ذا ترانسبورت لاير وهي بروفايدد مينلي باي ذا تي سي بي بروتوكول اللي هو ترانسميشن كنترول بروتوكول. وامبورتنت فيتشر فور ذيس بروتوكول اللي هو بروفايدنج ريلايبل داتا ترانسفير يعني جرانتي دليفري اوف داتا فروم سندر تو ريسيفر. Again, this is one of the most important services provided by the transport layer. طبعاً في أي communication process, we have the sending process at the sender side and we have the receiver process at the receiver side. Okay. الآن the main function of the transport layer is to provide reliable channel. طبعاً again, المقصود بreliable اللي هو guaranteed delivery. يعني the data sent by the sending process should be received completely without any error and without any loss by the receiver process. We have to keep in mind in the transport layer mainly deals with unreliable channel. And underlying channel, okay, between sender and receiver, هي بطبيعة الحال not reliable. طبعا لما نقول not reliable أو unreliable, again برجع بأكد إنه هذا بتضمن two issues. الشيء الأول اللي هو إمكانية حدوث packet loss. يعني الداتا sent by the sender ممكن يصير في لها loss لأسباب إحنا ناقشناها ب chapter 1. نتيجة الكيوينج، نتيجة الآن الـ again مشاكل في الثروبوت، مشاكل في الكونجستشن بتؤدي الآن إلى باكيت لوس، أو نتيجة الآن نويز بالشانل بتؤدي إلى بت ايرور. إذا المين فانكشن أوف ذا ترانسبورت لاير، وي آر توكينج أباوت تي سي بي أوف كورس اللي هو ترانسميشن كنترول بروتوكول، إز تو بروفايد ريلايبل سيرفيس أوفر أن ريلايبل شانل. طبعًا تو بروفايد ذيس سيرفيس transport layer, okay, either at the sender side or at the receiver side, implement several functions. At the sender side, رح نتعامل مع function أو module معروف الآن بال reliable data transfer underscore send. إذا function مسؤول عن اللي هو reliable data transfer of data received from the application layer. طبعا this function will call another function which will deal mainly with the unreliable channel. عشان هيك من حدد الان فانكشن ثاني اللي هو اليو دي تي اللي هو الانريليبل داتا ترانسفير سنت. في المقابل عند السيرفر سايد ريسيفر سايد او الديستنيشن سايد الترانسبورت لاير برضه هاز تو فانكشنز. الفانكشن الاول اللي هو ار دي تي ريسيف اللي هو مينلي ديلينج وذ ذا ريسيف داتا فروم ذا اندرلاينج لاير. وعندنا الديليفر داتا. Okay, data received by this function will be delivered to the upper layer. احنا again in this section راح يكون تركيزنا على implementation of reliable data transfer function and protocol. يعني هاي generic overview. يعني تزوم ان على ال four functions at the receiver side and the sender side. Again, اللي هو ال RDT underscore send is called from above. لما نقول called from above يعني هو called from the application layer. طبعا pass data to this function and this data is to be transmitted through the unreliable channel to the other end اللي هو عبارة عن receiver side. This function again اللي هو called within the same layer called by RDT. To transfer packet over unreliable channel to the receiver. دكتور. طيب تفضل. دكتور هذول الفانكشنز يعني بيكون بالانترفيسز اللي بين اللايرز ولا بيكون ضمن التي سي بي نفسه ولا ايش هم ضمن اي ضمن الترانسبورت لاير سيلف. هاي امبلمنتيشن اوف ذا ترانسبورت لاير. يعني keep in mind لما نقول احنا ترانسبورت لاير we mentioned that we have two main services. وعندنا الريلايبل سيرفيس اللي هي تي سي بي. عندنا الـ Unreliable Service اللي من خلال الـ UDP Protocol. طبعاً بيحدد إنه راح يستخدم UDP أو TCP هو again الـ Application نفسه. إذا الـ Application بتطلب استخدام Reliable Service إذاً لازم نستخدم الـ TCP Services. إذا الـ Application كان tolerate some loss نحكي عن مثلاً Streaming Media إذاً بستخدم UDP مش بحاجة لكل هاي التفاصيل. أوكي؟ إذاً بالاعتماد على الـ Application الـ Application بتعامل مع one of the two services. إذا تم اختيار الـ Transport Layer Service أو Transmission Control Protocol اللي هي عبارة عن Reliable Service بنلاقي إنه هاي Service implemented من خلال هاي Functions.
يعني دكتور الفانكشنز هذول مقرونات بالتي سي بي يعني اللي بنحكي فيهم يس هسه. يس بالتي سي بي. طبعا احنا شوف لما نيجي على التي سي بي راح نيجي لتفاصيل خاصه بالتي سي بي، هاي بنحكي الان بشكل عام عن ثيوريتيكال بروتوكول. يعني هدفنا الرئيسي الان نفهم هاو تو بروفايد جرانتيد ديليفري للديتا. راح نيجي الان للتي سي بي، التي سي بي بيستخدم المبادئ الرئيسيه اللي بنحكي عنها الان. اوكي؟ ففعليا يعني لما اقول ار دي تي سند او يو دي تي سند مش بالضروره تكون موجوده فعليا بالتي سي بي، ولكن المبادئ الاساسيه الخاصه بهاي الفانكشنز از يوزد باي تي سي بي. يعني الريال امبلمنتيشن تي سي بي از ليتل بيت ديفرنت. Again, at the sender side, then we have two functions. At the receiver side, we have two other functions. طبعا في عندنا ال RDT receive, which is called when packet arrives on the receive side of the channel. When we receive packet, بصير عندنا كول لهذا function to process the data. Okay, طبعا to remove the header information and deliver. بنتأكد انه الداتا ما فيهاش error. Okay, والداتا الان جاي او واصله in order. برضه ال in order delivery is important. يعني الان sender بعث packet 1, packet 2, packet 3, لازم receiver يضمن وصول الباكيتس بنفس الترتيب 1 2 3. اوكي افتر ذات ذا ريسيف داتا افتر يعني تشيكينج الكوركتنس اوف ذيس داتا ويل بي ديليفرد للابر لاير من خلال استدعاء الفانكشن اللي هو ديليفر داتا. الان يعني حتى نفهم الليبل ذات ترانسفير اوكي راح يعني نبني الريال that transfer protocol gradually step by step we will represent the sender and receiver من خلال finite state machine. طبعا finite state machine بيكون في عندنا states بيكون موجود فيها either sender او receiver. يعني كمثال بيكون في عندي مثلا state 1 موجود فيها السندر والانتقال من state للثانيه، انتقال مثلا من state لstate 2 بتكون based على event معينه. يعني لما يصير في عندي event اوكي محددة بنتقل من ستيت 1 لستيت 2. اوكي طبعا لما تحصل هاي الايفنت ممكن ننفذ بعض الاكشنز، في ستيبز معينة بنفذها السندر بانتقاله من ستيت 1 لستيت 2. ممكن الانتقال من ستيت 1 مثلا لستيت 3 مش شرط لستيت 2 لو كان في عندي 1 مور ستيت، اجين بيست على ايفنت معينة وبحدوث هاي الايفنت بننفذ مجموعة من الاكشنز. إذا مفهوم الـ finite state machine راح يكون هو الأساس اللي راح نعتمد عليه لتمثيل الـ operation of the sender and the receiver. خلينا نبلش ب يعني أسهل حالة وأبسط حالة واللي هي عبارة عن يعني theoretical case أو ideal case أو what is called the perfect channel. أوكي طبعا this protocol اللي هو version 1.0 اللي هو RDT 1.0 we are talking about reliable transfer over reliable channel. طبعا شو المقصود الان بريليبل شانل؟ There is no bit errors and there is no loss of packets. يعني تخيل الان الشانل بين السندر وبين الريسيفر، انا عندي الان again سندر at one side وعندي ريسيفر، بيناتهم في عندنا communication channel اللي هو عباره عن path consisting of multiple forwarding devices and communication links. نفترض انه هاي الشانل perfect channel، perfect بمعنى there is no packet loss and there is no bit error. يعني اي packet ببعثه السندر will be received correctly and it will not be lost. اوكي اذا بعتنا هون 10 باكيتس بيصل عندي 10 باكيتس without any loss and without any error and they will be received in order. بالتالي ما في اي مشكله نهائيا. يعني بهي الحاله نعم بتكون سيركت سويتشنج ولا انه بس؟ طبعا احنا هون بنحكي عن ايش؟ بنحكي عن وضع مثالي تماما. انا هاي الوضع مش موجود فعليا in practice. يعني ما في عندنا channel which is not reliable 100%. اوكي احنا بدنا نبلش نصل لمفهوم توفير الريلايبل سيرفيس اوفر ان ريلايبل شانل. احنا بلشنا بالحاله المثاليه اللي هو حاله انه الشانل تكون ريلايبل، كيف راح يكون وضع السندر وكيف راح يكون وضع الريسيف. اوكي اجين ذيس از ثيوريتيكال، ذيس از نوت براكتيكال يعني كيس. ليتس اسيوم ان ذا بيجنينج ذات وي دونت هاف بيت اور وي دونت هاف اند وي دونت هاف باكيت لوس. طبعا بهي الحاله يعني بوث السندر والريسيفر كان بي ريبريزنتد يوزنج وان ستيت. يعني السندر بيكون دائما بستيت واحد اللي هي ستيت ويتنج فور كول فروم ابوف. طبعا ابوف اجين اللي هو الابلكيشن لاير. اوكي اذا ذس سندر ويل بي ان ويت ستيت تو بي كولد فروم ذا ابلكيشن لاير. طبعا متى ويل بي كولد؟ ويل بي كولد في حاله انه عنده داتا تو بي ترانسميتد.
طبعا the data transmitted will be passed to the RDT send function. طبعا شو الاكشنز راح نفذها السندر بهي الحالة؟ It will form a bucket أو segment. مقصود بالباكت هون عبارة عن segment. Segment طبعا احنا نعرف انه ال data received from the application layer بنضاف عليها header information خاصة بالtransport layer. اوكي وهي الهيدر انفورميشن فيها البورت نمبرز يعني من ضمن المعلومات اللي فيها البورت نمبرز والتشيكسم وغيرها من المعلومات راح نشوف تفاصيل اكثر عن التي سي بي هيدر انفورميشن والنكست ستيب از تو كول ذا اندرلاينج فانكشن ويتش ديل وذ ذا شانل اللي احنا سميناها يو دي تي سند اوكي اند وي ويل باس ذا باكيت از باراميتر فور ذيس فانكشن اوكي فالسندر مين اذا دائما بحاله ويت ستيت في حال في عندنا data from the upper layer. This data will be encapsulated within a bucket or a segment. The segment will be passed to the function المسؤول عن إرسال data over the channel. بال other side, the receiver برضو عندنا one state. يعني دائما receiver بحالة انتظار bucket from below, from below from the network layer. At the receiver side. الآن شو بصير على هاي البكت؟ البكت الآن راح نعمل extract the data from the bucket. Again, يعني we will remove the header الخاص بال TCP أو بال transport layer whatever is that transport layer ونعمل call لل function المسؤول عن إرسال الداتا أو delivering الداتا لل upper layer. طبعا ال upper layer mainly لل process الخاصة بهاي الداتا. لأنه في عندي sending process وعندي receiving process at the other side. فأجينا إحنا نحكي عن ideal عن perfect case. It is very simple, straightforward. ما فيش فيها أي complications. لكن رياليتي مختلفة تماما عن بيرفكت شانل او بيرفكت ريليبل شانل. الان راح نفترض يعني راح نعمل ريلاكس لهي الاسامبشنز بمعنى انه راح نفترض في المرة الأولى انه there is bit error يعني ممكن يصير في عندي error على الباكت. اوكي فور ناو وي ويل اسيوم there is no packet loss. اوكي بالنكست فيرجن راح نفترض انه في عندي ايضا باكت لوس. كيف راح نتعامل مع الباكت لوس؟ يعني كيف الان ترانسبورت لاير راح تتعامل مع بوث البيت ايرور والباكت لوس بحيث نضمن وصول الداتا بالكامل وبالترتيب من السندر للريسيفر. اذا assuming that there is possibility of bit error. طبعا هنا keep in mind انه بنزمنا وجود checksum في السيجمنت لانه checksum بيمكننا من معرفه حدوث ايرور او عدم حدوثه. اوكي إذا checksum allow us to detect the bit error. في حال اكتشفنا انه في خطا شو راح نعمل بهي الحاله؟ راح نضطر نعمل ريترانسميشن اكيد. Again حتى نتعامل مع الشانل في حاله حدوث bit error واللي يتم اكتشافه من خلال checksum بلزمنا some kind of feedback from the receiver. يعني sender لما يبعث الان segment او يبعث packet اوكي بلزمه الان feedback يعني لازم يعرف الباكت اللي بعثها وصلت او ما وصلت. طبعا الفيدباك اللي نحكي عنه ممكن يكون بوزيتيف فيدباك اللي هي الاكنولجمنت او نيجاتيف فيدباك اللي هي النيجاتيف اكنولجمنت. اوكي طبعا نيجاتيف اكنولجمنت ببعثها الريسيفر في حال انه الباكت وصلت وذ ايرور فلازم اخبر السندر انه في عندك ايرور في هاي الباكت ابعثها مره ثانيه. اذا اجينا احنا بنحكي عن يعني فيرجن 2.0 اللي هو عباره عن شانل وذ بيت ايرور. لاحظوا الان الباكت لوس لسه ما اخذناه بعين الاعتبار. بالنكست فيرجن لما نحكي ليتر اون عن 3.0 راح نحكي عن بوث بيت ايرور راح نحكي عن عن باكيت لوس. اذا اهم ميكانيزم الان يعني موجوده بالار دي تي 2.0 بايوند ذا بريفيس فيرجن هو ار دي تي 1.0 اللي هو عندنا الايرور ديتكشن ميكانيزم اللي هي من خلال تشيك سم وعندنا وجود فيدباك من الريسيفر. طبعا الفيدباك يبعثه من يبعثه للريسيفر للسندر واللي هي عباره عن كنترول مسجز ممكن تكون اكنولجمنت او ممكن تكون نيجاتيف اكنولجمنت. اكنولجمنت تعني وصول الباكت من دون اي ايرور بينما النيجاتيف اكنولجمنت تعني وصول الباكت وذ ايرور. خلينا نشوف الفاينايت ستيت ماشين فور بوث ذا سندر اند ريسيفر بهي الحاله. Again we are still talking about RDT 2.0 اللي هو عباره عن الريليبل داتا ترانسفر في حاله وجود شانل وذ بيت ايرور. الآن لاحظوا إنه السندر عنده two states. أوكي. الستيت الأولى اللي هو waiting for call from above. اللي هو waiting يعني for data to be received from the application layer.
طبعا في طبعا لاحظوا الايفنت اللي هي وصول داتا فروم الابلكيشن لاير. في حال وي هاف داتا تو بي ترانسميتد شو الاكشنز اللي بيعملها السندر؟ سندر ويل فورم ا باكيت. طبعا راح نحكي عن باكيت او سيجمنت بنفس المعنى هون. طبعا هي الداتا ترانسبورت لاير بنسميها سيجمنت. اوكي فور يعني سمبليسيتي وي ار توكينج اباوت باكيت. اذا بتم الباكيت فورميشن من خلال استدعاء فانكشن خاص عند السندر اللي هو الميك باكيت. هاي الباكيت تشمل mainly الداتا بالاضافه للتشيكسم، لانه اصبح التشيكسم ميكانيزم ضروريه هو ديتكت ايرور باي ذا ريسيفر. بعدين بيتم استدعاء الفانكشن المسؤول عن ارسال هاي الباكيت. طبعا الباكيت تم حفظها بفاريبل اسمه سند باكيت. الان once we transmitted the packet السندر بنتقل لوين؟ بنتقل اللي هو الويت ستيت. ويت فور وات؟ ويت فور اما اكنولجمنت او نيجاتيف اكنولجمنت. اذا لازم يصلني فيدباك من الريسيفر. هذا الفيدباك بيعتمد الان هل هو اك باكيت او نيجاتيف اك. طبعا في حال الحاله الاسهل او الحاله المثاليه انه يصلني اكنولجمنت، يعني وي ريسيف. لاحظ الحاله هاي اللي هي الانتقال من الستيت الثاني اللي هي الويت ستيت فور اك اور نيجاتيف اك، والانتقال الى الويت فور كول from above بتم متى؟ في حال we received bucket and this bucket is acknowledgement. يعني لازم تحقق both conditions اللي هو receiving a bucket والbucket تكون عباره عن positive feedback او عباره عن acknowledgement. طبعا there is no action to do here, just we go back to the same or to the initial state. يعني بنصير الان جاهزين لارسال more data from the application layer. الحاله الثانيه حاله، لاحظ كيف نتعامل الان مع البيت ايرور. الحاله الثانيه هي في حاله انه وي ريسيف باكيت وهي الباكيت كانت عباره عن نيجاتيف اكنولجمنت. يعني الان الريسيفر بعث لنا نيجاتيف اكنولجمنت انه في مشكله بالباكيت اللي بعثت لنا اياها. طبعا بهي الحاله لازم نعمل ريترانسميشن. اذا نعرف انه في مشكله اذا لازم ابعث الباكيت one more time. اذا بعمل فانكشن، بعمل كول للفانكشن المسؤول عن ارسال الباكيت one more time اللي هو called UDT underscore send و I will pass the same bucket as parameter. يعني keep in mind انه احنا حفظنا الباكت والمعلومات الخاصة فيها ضمن variable سميناه send bucket. فsend bucket هو عبارة عن variable بيأشر او بيحتوي على الباكت to be transmitted one more time. ولاحظوا انه بعد يعني تنفيذ هذا الاكشن، هذا عبارة عن اكشن، برجع لنفس الستيت. يعني بضل بهاي الستيت كسندر حتى يصلني acknowledgement على الباكت اللي تم ارساله. اوكي okay, as long as we receive negative acknowledgement we remain in the same state. اذا again هذا عباره عن السندر سايد finite state machine. بالمقابل عندنا الريسيفر سايد finite state machine. لاحظوا الريسيفر يعني هو دائما بستيت واحده اللي هي waiting for call from below. في حاله انتظار ل باكيت او سيجمنت تو بي ريسيفد فروم ذا لوور لاير فروم بيلو اللي هي عباره عن نتورك لاير. الان الباكيت ذات وي ريسيف فروم ذا نتورك لاير اما بتكون فاليد باكيت او فيها ايرور معين. طبعا في حال انها فيها ايرور لازم نخبر الان السندر انه في عندنا ايرور، نبعث له نيجاتيف اكنولجمنت. في حال انه ما فيها اي مشكله وي اكستراكت الداتا اند ديليفر ذا داتا تو ذا ابر لاير اند سند اكنولجمنت. اذا ناخذ الحاله الاولى اللي هي الحاله انه وي ريسيفد ا باكيت والباكيت كانت نت كوربت. نت كوربت يعني عملنا دبل تشيك او عملنا تشيك على التشيك سم الموجود فيها وجدنا انه ما فيها ايرور، ما اعطانا اي ايرور. اذا شو الاكشنز بعملها؟ اي ويل اكستراكت الداتا فروم ذا ريسيف باكيت، بعدين ديليفر الداتا تو ذا ابر لاير. اجين هير هاي عباره عن كليت، عباره عن كول لديفرنت فانكشنز، كول لفانكشنز with this name اللي هو extract. طبعا بياخذ كبارامترز الريسيف باكيت والداتا. ديليفر الداتا للابر لاير. واخر اكشن اللي هو ارسال acknowledgement للسندر اللي هي من خلال calling ال UDT underscore send and including acknowledgement as parameter for this function. طبعا الحاله الثانيه ممكن تحصل معنا انه وي ريسيف باكيت والباكيت كانت كوربت. يعني بعد ما حسبنا تشيك سم لقينا انه في مشكله بالتشيك سم، معناته المشكله في مشكله بالترانسميشن نتيجه وجود بيت ايرور
along the channel. وانا ما بهمني ابدا من وين مكان الايرور يعني باي مرحله صار along the path from sender to receiver. المهم لانه فيها ايرور بالتالي الريسيفر راح يبعث فيدباك انه there is a problem by sending النيجاتيف acknowledgement. خلينا نشوف يعني انيميشن بوضح الاوبريشن بالحالتين. يعني احنا هاي الحالة اللي بيكون موجود فيها سندر في البداية بانتظار data from the upper layer. الحالة بيكون موجود فيها receiver انتظار packet from below. في حال عندي او عندنا data to be transmitted again we execute the following actions forming a packet and including the checksum then sending this packet over the unreliable channel. بعدين moving او بصير عندنا transition في الستيت من الستيت الاولى للستيت الثاني اللي هي wait for ACK or negative ACK. طبعا نشوف السيناريو الاول. السيناريو الاول بيفترض انه الباكيت ريسيف and there is no corruption in this packet. هاي الحاله we execute the following three actions extract from the data from the received packet delivering the data to the upper layer and then sending the acknowledgement to the sender. By receiving this acknowledgement, the sender will again go from this state اللي هي wait for the feedback to the initial state اللي هي waiting for a call from above. طبعا without performing any action, just the transition of a state from this one to this one such that we are now ready to receive data from the upper layer. نشوف الآن السيناريو الثاني. السيناريو الثاني في حال حدوث bit error. يعني again احنا كنا بالinitial state اللي هي waiting for data from the upper layer or from above اللي هي application layer. بينما الريسيفر waiting for call from below from the network layer. في حال we have data to be transmitted we form packet and include the checksum. يعني exactly the same steps as before. بنعيدهم من باب التأكيد. لكن نشوف الان السيناريو المختلف. السيناريو الحالي يعني الباكت اللي بعثناها هي عباره عن ايش؟ عباره عن corrupt packet. بما انه انها corrupt packet شو الاكشن راح يعمله الريسيفر؟ راح يبعث نيجاتيف اك اوكي تو انفورم ذا سندر ذات ذير از ا بروبلم وذ ذيس باكت. طبعا لاحظوا في حال انه السندر received a packet and the packet is mainly negative ACK شو بيعمل؟ بيعمل retransmission لنفس الباكت. اوكي؟ اذا بيعمل transmission من اول وجديد. على فرض انه في المره الثانيه this is the retransmitted packet ما كان فيها اي error. Again من خلال طبعا حساب الجيكسوم والتاكد انه ما في ايرور في الباكت، شو اللي راح يعمل؟ راح يعمل الان اكستراكت الداتا فروم ذيس باكت، ديليفر للداتا، بعدين ارسال الاكنولجمنت. هذا الشيء بيخلي السندر ينتقل من الويت ستيت فور اكنولجمنت اور نيجاتيف اكنولجمنت تو ذا انيشال ستيت اللي هي ويتنج فور كول فروم بيلو فروم ابوف. في اي سؤال على هذا السيناريو او على هذا البروتوكول؟ يعني هون انا حابب برضه اوضح العمليه من خلال التايمينج دايجرام. اوكي يعني من اور ديسكشن تو ذا ريليبل داتا ترانسفير احنا اجين وي ار توكينج اباوت ار دي تي 2.0 اللي هو عباره عن ريليبل داتا ترانسفير اسيومينج اونلي بت ايرور في الشانل. يعني عندي السندر ات ون سايد وعندي ريسيفر ات ذا سايد. طبعا سندر الان بيستقبل داتا اوكي. الان الداتا اللي هي coming from the upper layer بتصل على شكل again chunks اوكي او مسؤوليه الترانسبورت لاير بتقسمها لشانكس. كل شانك بتشكل سيجمنت. again assuming that we have data coming from the upper layer اوكي then we form a packet let us call it B اوكي then packet to be transmitted from S to R from sender to receiver. الآن الباكت will be sent the receiver R. This is called again P. Okay. Then assuming B
the packet B has been received correctly without any error by the receiver R. Of course, R will deliver the data included in the packet to the upper layer. Okay, and it should send the acknowledgement in here and positive feedback indicating for the sender that the packet has been received. Okay, and the sender can proceed. يعني لو تخيلنا انه في عندي more than one packet to be transmitted. طبعا كل الباكيتس نعطيها نفس الاسم، نعطيها P لانه لحد الان ما استخدمنا موضوع النمبرنج. اوكي، نحكي عن داتا، والداتا هي تم تقسيمها الى chunks وكل chunk عباره عن باكيت. اوكي، الباكيت الاولى بالنسبه لنا has been transmitted والدليل على انها transmitted انه وصلنا acknowledgement بعد فتره من الزمن. اذا وصول acknowledgement اللي عباره عن positive feedback هو indication انه this packet has been transmitted correctly. الان ال next packet نفترض الان we have another packet to be transmitted وهي الباكيت يعني وصلت لكن الباكيت صار عليها مشكله معينه، صار في عندنا bit error. نتيجه نويز في الشانل صار في عندي bit error، فلما حسبنا الان الباكيت لقينا ان الباكيت فيها مشكله. اوكي؟ اذا الريسيفر لازم يخبر السندر انه في مشكله في هاي الباكيت، وهذا الشيء بيتم من خلال ارسال النيجاتيف اك. اذا بعد فتره السندر will receive a negative ACK indicating that the last packet that was transmitted or sent has been received with bit error. طبعا as a result the sender بيرجع ببعث الباكيت one more time. يعني هي عملية الريترانسميشن. طبعا we have to keep in mind انه احنا يعني بالحالة الأولى again يعني قبل ما نبعث الباكيت احنا كنا الآن بالستيت الأولى اللي هي waiting for call from above. اللي هو استقبال داتا from the upper layer. مجرد الان ما بعثنا الباكيت احنا بندخل الان بستيت كسندر، ندخل في ستيت اللي هو wait for the feedback. Again feedback ممكن يكون acknowledgement او negative acknowledgement. By receiving the acknowledgement we will move from the wait for feedback state to the initial state اللي هي wait for call from above. اللي هي في هاي المرحله. في هاي المرحله again we have another chunk of data to be transmitted. This data will be included within a bucket after adding the checksum and then transmitting the bucket by calling the underlying function اللي هو الفانكشن بتعامل مع ال underlying unreliable channel. Again by receiving the negative ACK which indicates the bucket يعني has been received with bit error. هذا الشيء بيتطلب انه نضل بنفس الستيت اللي هي state waiting for acknowledgement وارسال البكت one more time. Okay, and you can يعني continue هذا السيناريو by assuming that we receive the packet correctly and then we move to the initial state. في أي سؤال أو أي ملاحظات على يعني هاي خلينا نقول هذا السيناريو أو هذا البروتوكول؟ دكتور هلا لما احنا يعني كم مرة هو حيعمل ريترانسميت؟ يعني كل مرة حيكون في بيت ايرور راح يرجع يعمل ريترانسميت لكم مرة يعني؟ هو بضل فور ايفر هو بالوضع الحالي ده حسب الاسامبشنز الموجوده عندنا يعني ما في اكزيت اوكي فور ناو من عمليه الريترانسميشن بضل يعمل ريترانسميشن لحتى يتاكد انه نحكي عن ايش نحكي عن جارانتي ديليفري عن ريليبل داتا ترانسفير يعني هي مسؤوليه ترانسبورت لاير انه اوكي تو ترانسميت الباكيت من السندر للريسيفر ويز اوت اني ايرور اوكي طبعا ليتر اون لما نيجي على التي سي بي تي سي بي بالامبلمنتيشن في ليمت يعني ما بقدر اضل اعمل ريترانسميت فور ايفر، احنا بنحكي الان عن ثيوريتيكال بروتوكول. اذا بدي ارجع للفاينايت ستيت ماشين الخاصه بالسندر وبالريسيفر بنلاحظ انه ما في عندي اكزيت في البروتوكول الا بحاله واحده في حال انه وي ريسيف اكنولجمنت. As long as we receive negative acknowledgement we remain in this state. فهون ما في عندي ليمت على عدد المرات اللي بيبعث لي فيها نيجاتيف اك. ممكن يبعث لي مره مرتين ثلاث 10 20 أنا بحكي دائما عن الشيء الموجود أمامنا. طبعا ليتر لما نشوف الريال امبلمنتيشن اوف تي سي بي في اعتبارات يعني براكتيكال أكثر. أوكي؟ يعني برجع بأكد احنا لما يعني بحديثنا عن الريليبل داتا ترانسفير الهدف الرئيسي إنه نفهم هاو تو بروفايد جرانتيد ديليفري وهاي هي أحد أهم الفيتشرز الخاصة بالتي سي بي. طبعا الريال امبلمنتيشن في سلايت موديفيكيشن هير أند ذير. راح نجيها في وقت ثاني. طب نرجع الان لهذا البروتوكول. حد بيحكي لي شو المشكله الرئيسيه في البروتوكول اللي ناقشناه للتو اللي هو 2.0 يعني كان عندنا ميجر بروبلم هي
هذا انتبه له مشكلة رئيسية في البروتوكول. طب انا بعطيكم هنت، يعني الان الفيدباك مسج هي عباره عن كنترول مسج فروم ذا ريسيفر تو ذا سندر، هي في النهايه عباره عن سيجمنت، هي عباره عن داتا ترانسميتد الان فروم ذا ريسيفر تو ذا سندر. هاي الان الداتا ممكن يصير في عليها برضه بيت ايرور. يعني هون بدي اوضح نقطه، انا لما احكي عن الفيدباك يعني اكنولجمنت اور نيجاتيف اكنولجمنت، شو المقصود الان بهاي المسج؟ خلينا نكتبها الان بمكان بعيد شوي عن ال سبيس فاضي هنا. لما نقول اك او نيجاتيف اك، يعني نعطيه فيد دكتور، نقول له انه احنا وصلنا او ما وصلنا. اكزاكتلي يعني شو محتواها؟ ممكن تكون عباره عن 1 بت مسج، يعني باي ذا واي عباره عن 1 او 0، يعني اذا 1 مثلا عباره عن اكنولجمنت، اذا 0 عباره عن نيجاتيف اكنولجمنت. لكن اكيد يعني هاي شود بي انكلودد وذن سيجمنت، بالتالي بيكون في هيدر انفورميشن مضافه للباكيت، هي مش عباره عن بت واحده بيتم ارسالها. لا اجين هي عباره عن سيجمنت، لكن هي فيري سمول سيجمنت، يعني محتواها عباره عن 1 بت اونلي. اوكي؟ اما 1 او 0، 1 معناتها اكنولجمنت او 0 معناتها نيجاتيف اكنولجمنت. الان المشكله بهاي الكنترول مسجز انه ممكن برضه يصير في عليها بت ايرور، لانه الشانل هي نفس الشانل يعني فور بوث سندر اند ريسيفر. يعني اجين احنا مفترضين انه بين سندر وريسيفر في عندنا شانل. اوكي فور ناو وي اسيوم ذات وي هاف شانل وذ بت ايرورز. هذا الشيء يعني لما نحكي بت ايرور هو في بوث دايركشنز، يعني في الفورورد دايركشن فروم سندر تو ريسيفر، وبرضه الان في الريفرس دايركشن فروم ريسيفر تو سندر. اوكي which means انه الباكيت اللي بعثناها من اس لار ممكن يصير في عليها بت ايرور، برضه الكنترول مسج اللي بعثها ار لاس ممكن يصير في عندنا بت ايرور. فكيف ممكن نعالج هاي المشكلة؟ إذا what happens if the feedback message اللي هي acknowledgement أو negative acknowledgement corrupted؟ طبعا هاي الحالة السندر مش راح يعرف لنا إنه هل packet was received correctly or not correctly. أوكي؟ برضه وي كانت جاست ريترانسميت، لانه بصير في عندنا بوسبل دوبليكيت، دوبليكيت اللي هو ارسال نفس الباكيت مره ثانيه. طب دكتور ما في طريقه مثلا اذا صار في دوبليكيت نعمل دروب للباكيت الثاني بحيث انه دائما نضمن انه تنبعث؟ يا ذيس از اكسلنت. الان هاو تو هاندل دوبليكيتس، يعني ذيس انسرز يور كويستشن. اوكي من خلال اضافه سيكونس نمبر. اوكي وي كان هاندل دوبليكيتس، بقدر اعرف انه هاي الباكيت عباره عن دوبليكيت ولا عباره عن نيو باكيت. اوكي إذا each packet، إذا هاي آلية جديدة أو new mechanism اللي هو adding sequence number to each packet. طبعا لأنه الآن البروتوكول اللي احنا يعني بنتعامل معاه ده هو stop and wait بروتوكول، يعني احنا قاعدين نبعث packet في كل مرة بانتظار ال acknowledgement وبعدين نبعث الباكيت اللي بعديها. اوكي إذا we are dealing mainly with stop and wait بروتوكول، بكفي إنه يكون sequence number عبارة عن 1 bit number إما 0 or 1. يعني اجي انا هون ممكن اوضح النقطه هاي. السندر اوكي هاز داتا تو بي ترانسميتد، طبعا هاي الداتا كامينج فروم ذا ابر لاير اللي هو الابلكيشن لاير. اوكي طبعا اجي الداتا ويل بي ترانسميتد از تشانكس، والتشانكس هاي ويل بي included within segments by adding the transport layer header. طبعا احنا في ال previous version افترضنا انه ال chunks كلها تعطيناها نفس الاسم اللي هو بي، لانه انا مش راح انتقل للشنك لشنك معينه الا لما اتاكد من وصول الشنك اللي قبلها. اوكي الان مع وجود مشكله ال corrupted ACK او negative ACK بلزم يكون في عندي sequence number في كل باكيت. هون بكفي اني استخدم 1 bit sequence number، وهي الحاله الباكيتس to be transmitted from the sender to the receiver. اوكي برقمهم بالشكل التالي، انا الباكيت الاولى بعطيها رقم 0، الباكيت الثانيه بعطيها رقم 1، الباكيت الثالثه برجع بعطيها رقم 0، ما في داعي اني استخدم يعني larger sequence number.
الباكيت الرابع بعطيها رقم واحد فالترنيتنج زيروز اند وانز. اوكي طبعا فعليا بالنسبه لنا احنا كابلكيشن احنا عارفين انه هاي هي الباكيت الاولى، عارفين انه هاي الباكيت الثانيه، عارفين انه هاي الباكيت الثالثه. طبعا بالنسبه للبروتوكول حتى يضمن الدليفري للباكيتس الاولى والثانيه والثالثه بيلزمه فقط 1 بت سيكونس نمبر 01، وهذا الشيء راح يمكنه من معرفه انه صار في عندي دوبليكيت ترانسميشن او نيو ترانسميشن. يعني ممكن امثلها من خلال التايمينج دايجرام بين السندر وبين الريسيفر على النحو التالي. اوكي السندر الان بعث اول باكيت. اوكي ذيس از اجين اللي هي باكيت 0. اوكي طبعا احنا اجين المشكله الرئيسيه هي ممكن تصير في الباكيت نفسها، ممكن تصير في وات الكنترول مسج اللي هي الاكنولج مثلا او نيجاتيف اكنولج. نفترض انه هاي الباكيت هاز بي ريسيفد كوركتلي، اذا لما ابعث الان ابعث اك 0. اوكي لما ابعث اك 0 بعرف الان فور شور انه باكيت 0 هاز بي ريسيفد كوركتلي، اذا بقدر ابعث الان الباكيت اللي بعدها اللي هي عباره عن باكيت 1. طبعا صار في ايرور في الاكنولجمنت. اوكي طبعا فور ذيس بوينت او يعني اب تو ذيس بوينت يعني حتى لو ما حطينا الان السيكونس نمبر بالكنترول مسج ات وود بي فاين. راح اوضح هاي نقطه ان اواي، يعني هون بكفي اني ابعث اما اك او نيجاتيف اك. لو بعثت اك اذا وصول الاك هو انديكيشن انه في زيرو في زيرو هاز بي ريسيفد، and therefore we can send a packet with a new sequence number اللي هو عباره عن 31 اللي هي بالنسبه لنا عباره عن باكيت نمبر 2. لان نفترض انه باكيت نمبر 2 اللي هي عباره عن 31 has been received correctly and we sent ACK back. لان نفترض انه صار في خطا في الاك، مش قلنا الان الكنترول مسج ممكن يكون فيها خطا او بيت ايرور. اذا we received الان corrupt ACK. السندر شو راح يعمل بهي الحاله؟ السندر راح يرجع يبعث لانه هو مش عارف، هو مش عارف انا هل الكنترول مسج هل هي اك او نيجاتيف اك. فمن باب الاحتياط برجع ببعث تي 1 ون مور تايم. لاحظوا الان وجود السيكونس نمبر في الباكيت. اوكي ات مينلي انفورمز ذا ريسيفر ذات ذيس باكيت از مينلي ا دوبليكيت باكيت، لانه هو اوريدي استلم بي 1 هو بانتظار بي 0. اوكي يعني keep in mind انه عندنا احنا بي 0 بي 1 بي 0. طبعا بي 0 الثانيه هي عباره عن باكيت نمبر 3 فعليا. بالنسبه للابلكيشن عنده 3 باكيتس، عنده 1 2 3. بالنسبه للترانسبورت لاير كونه بيستخدم 1 بت سيكونس نمبر وهو كافي. ليش؟ لانه احنا بنحكي اجين عن ستوب اند ويت. شو معنى ستوب اند ويت؟ ستوب اند ويت انه انا ببعث باكيت كسندر اند ويت فور ذا فيدباك. Once I receive positive feedback اللي هو عباره عن acknowledgement I will transmit the next packet. إذا بكفينا again بكفينا 1 bit sequence number. فبنرجع لهي النقطة، لأن في هاي الحالة السندر راح يبعث الباكيت 1 more time اللي هي عبارة عن P1. However the receiver knows that this is a duplicate packet. Okay شو راح يعمل بهي الحالة؟ راح يرجع يبعث الأك، وبفهم الآن بما إنه السندر بعث P1 1 more time بفهم إنه في مشكلة صارت بالكنترول مسج اللي هي الأك باكيت. Therefore برجع ببعثها 1 more time. أوكي. دكتور نعم كيف عرف انه الاك فيها مشكله؟ موجود فيها تشيك سم، يعني هو الان الريسيفر بضيف عليها تشيك سم. اوكي السندر بحسب الان تشيك سم بيعرف انه في مشكله الان صارت على هاي البكت. اوكي تمام اذا بما انه وي ار توكينج اباوت ستوب اند ويت، sender sends one packet then waits for receiver to respond. Here how we handle the garbled ACK or negative ACK messages. طبعا garbled بمعنى انه فيها garbage او فيها الان bit error. لاحظوا هون اللي موجود امامنا هو عباره عن الفاينانس سيرف مشين الخاصه بالسندر. يعني التعامل مع هاي الحاله لاحظوا انه في صار two new states. قد يبدو الفاينات ستيت ماشين كومبليكيتد لكنها فيري سمبل باي ذا وي. هي نفس هي نفس الفاينات ستيت ماشين اللي شفناها بال 2.0 فيرجن اوف ذا بروتوكول، ولكن في عندي
two other states which are very similar to the existing states. يعني خلينا نمشي على الفاينايت ستيت ماشين نوضح شو الأشياء اللي موجودة في هاي في هذا الدياجرام. Again احنا initially بنكون في اللي هو waiting for call from above. طبعا في هاي الحالة أعطيناها call zero لأن أضفنا الآن sequence number كجزء من الباكت. إذا انتظار باكت نمبر zero, this is the first packet to be transmitted by the sender. طبعا هاي الحالة we will call the RDT send function and pass the data to be transmitted as parameter. طبعا the actions to be performed تشمل forming the packet, and this packet will include the data, include the checksum, and include the sequence number, the sequence number zero. This is the first packet, this is P0. Then we call the function responsible for transmitting the packet over the unreliable channel, the UDT send. Then we move to the next state, he waiting for an acknowledgement or negative acknowledgement for this packet. الآن الحالة الأسهل أو typical, لاحظوا أنه we receive the packet and the packet is not corrupt and the packet is mainly acknowledgement. يعني هاي الحالة اللي هي typical, أنا بعثت packet B0 and I received acknowledgement for this packet. إذا we move للstate اللي بعدها اللي هي waiting for call 1 from above. وعن ليش سميناها call 1؟ call 1 لأنه incoming data from the application layer will be assigned sequence number one. يعني راح اعمل new bucket وهي البكت راح تحمل sequence number one. يعني راح تصير عندي الان bucket تحمل zero واللي بعدها one واللي بعدها zero واللي بعدها one and so on alternating zero and one. اذا هاي الحاله اللي هي الحاله المثاليه. اوكي. ما في اي مشكله الان بالترانزيشن من state للثانيه. لاحظوا متى بضل بنفس state اللي هو بستيت الويت فور ذا ايذر acknowledgement اور negative acknowledgement. في حال we received the packet وهي الباكت كانت إما يعني corrupt, وهذا الشيء بعرف من خلال checksum موجود في هاي الباكت. طبعا لما أقول باكت هون مقصود فيها اللي هي control message إما يعني ACK أو negative ACK, لكن فيها مشكلة معينة أو إنه هاي الباكت كانت فعليا negative ACK, يعني معناته الباكت الأصلية اللي هي P0 كان فيها مشكلة عند الريسيفر عشان هيك بعث لي negative ACK. في الحالتين يعني سواء كانت الباكت corrupt أو كانت negative ACK الاكشن هو نفسه, الاكشن هو ريترانسميشن اوف ذا سيم باكت. اوكي, وبضل بهاي الستيت لحد ما يصل لي باكت وهاي الباكت نت كوربت والباكت عباره عن اكنولجمنت. لاحظوا الان يعني نفس الاكشنز بتتم بالنسبه لباكت 1 في حال وي ريسيف داتا فروم ذا ابر لاير. يعني كنا بهاي الستيت اند ريسيف داتا فروم ذا ابر لاير, شو اللي بصير عندي؟ بصير عندي انه اجين وي اساين سيكونس نمبر 1 for this packet and we add the checksum and send the packet by calling the function which deal with the underlying unreliable channel. بعدين بنتقل اللي هي state waiting for the feedback بانتظار يجيني عليها acknowledgement او negative acknowledgement. طبعا اذا جانا acknowledgement again we are now ready to transmit new packet with new sequence number, new sequence number zero. في حال انه في مشكله معينه في هاي الباكت او مشكله او نيجاتيف اكنولجمنت ريسيفد وي ريمين ان ذا سيم ستيت. فضروري نفهم الفاينايت ستيت ماشين الخاصه فور بوث السندر والريسيفر. طبعا هاي الفاينايت ستيت ماشين الخاصه بالسندر باي ذا وي. لاحظوا الان للتعامل مع الجاربلد يعني فيدباك مسج اللي هي الاكنولجمنت او نيجاتيف اكنولجمنت يتطلب الان اضافه تو مور ستيتس مقارنه بال 2.0 اللي هو كان في مشكله رئيسيه باي ذا وي. لانه 2.0 بيفترض انه ما فيش مشكله بالكنترول مسج, بيفترض المشكله فقط بالفورورد دايركشن which is not valid assumption. فالان الاسامبشن صار يعني رياليستيك اكثر. اوكي, بعطيكم مجال اذا في حد عنده اي سؤال او اي استفسار عن الموضوع. I will show also the receiver. بعدين ممكن أعطيكم سيناريو بوضح يعني الانتراكشن بين السندر وبين الريسيفر. الآن لاحظوا الريسيفر يعني again in this version of the protocol has two states. يعني مقارنة بone state في حالة 2.0. عندنا الريسيفر بيكون بstate اللي هي دائما waiting يعني for إما 0 or 1, يعني انتظار لأن استقبل باكت with sequence number 0 or sequence number 1.
طبعا ايش يعني let's assume انه it is waiting for يعني packet with sequence number 0. طبعا again from below لانه الباكيت راح يوصله من خلال النتورك لاير اللي هي under the transport layer. نشوف الحالة الأولى we received a packet والباكيت كانت not corrupt and has the expected sequence number اللي هو عبارة عن sequence number 0 اللي هي typical scenario. We extracted data from the received packet then we deliver data to the upper layer and we form an acknowledgement packet. طبعا لاحظوا الاك تشتمل على checksum. checksum هو المهم حتى يمكن السندر يعرف انه الاك باكيت وصلت صحيحه او فيها مشكله. بعدين نبعث الباكيت by calling the function which deals with the underlying unreliable channel. بمعنى اخر دنا يعني اخر خطوتين mainly means that we send an ak for this packet. اوكي okay. and then we move to the next state. يعني استقبلنا باكيت زيرو كل امورها اوكي okay. اذا بنتقل ل اللي هو waiting for one from below انه استقبل باكيت with sequence number one. نشوف الحالات المختلفه. طبعا الحاله الاولى خلينا نقول الحاله المثاليه. الحاله المثاليه انه استقبل الباكيت which is not corrupt and has the expected sequence number اللي هو sequence number one. Again I will do the same actions بمعنى انه I will extract the data from the received packet. I will deliver the data and then send the acknowledgement by forming an ACK packet and including the checksum and invoking or calling the UDP send function to deliver this packet. نشوف الحالتين الثانيات اللي بظل فيها بنفس الستيت. يعني الحالة الأولى I received packet okay والباكت كانت not corrupt ولكن تحمل sequence number 0. لاحظوا أنا الآن يعني كريسيفر بانتظار باكت نمبر 1 ولكن what I received هو باكت تحمل سيكونس نمبر 0. بعرف انه هاي الباكت عباره عن دوبليكت بهي الحاله. يعني هاي الان الحاله تمثل دوبليكت باكت. انا اوريدي استلمت باكت 0 اوكي اند اي موف تو ذيس ستيت اللي هي ويتنج فور باكت 1. هاوفر وات اي ريسيفد از ا فاليد باكت بت كارينج سيكونس نمبر 0. بعرف انه الان هاي الباكت اللي هي باكت 0 عباره عن دوبليكت باكت. اذا برجع ببعث اكنولجمنت للسندر. يعني كريسيفر بستنتج انه الاك باكيت اللي بعثته في السابق هي الاك باكيت صار في عليها كوربشن والسندر اضطر انه يعمل ريترانسميشن لنفس الباكيت and therefore I have to send the ak packet one more time. الحاله الثانيه ممكنه we receive the packet والباكيت كانت كوربت نفس الباكيت فيها مشكله. طبعا هاي الحاله لازم اخبر الان السندر انه في مشكله و again ابعث النيجاتيف اك طبعا انكلودنج تشيكسوم وابعث الباكت. الحين ممكن نكمل على نفس السيناريو عندنا again يعني هو نفس الاشياء هاي اللي هو حدوث يعني اما كوربت باكت او حدوث دوبليكت ممكن تحصل وايل اي ام ستيت 0 اور وايل ذا ريسيفر از ستيت 0. يعني في هاي الستيت again في عندنا تو بوسيبيليتيز. البوسيبيليتي الاولى الان اللي هو الباكت ذات وي ريسيف از كوربت مش عارفين هي ذا 0 ولا 1 هي بالحالتين كوربت فلازم اخبر الان السندر انه في عندنا نيجاتيف اك انه في مشكله معينه باي يعني سندنج النيجاتيف اك اند انكلودنج تشيكسوم. والحاله الثانيه انه انا اكون بستيت 0 او السيفر يكون بستيت 0 ويستقبل باكت تحمل سيكونس نمبر 1 فاكيد هاي سيكونس نمبر 1 عباره عن دوبليكت باكت. اذا لازم ابعث الان اكنولجمنت اخبر السندر انه اي ريسيف يور باكت. في اي سؤال على يعني على هاي الحاله؟ اوكي احنا بعد معنا مجال يس. خليني اعطيكم يعني سيناريو برضه بوضح هاي الحالات المختلفه. before I conclude this section this version of the protocol for next time راح يعني نناقش نقول different versions by dealing with new assumptions. راح نتكلم الان انه فين دي احتمالية الباكت لوس. برضه راح نشوف فيرجن without هنقول نيجاتيف فيدباك يعني نعتمد فقط على بوزيتيف فيدباك. اوكي يعني هاي بعض الان السيناريوز البوسيبل. اوكي if we consider sender S and receiver R. And again keep in mind ان السندر عنده مجموعة من الباكتس to be transmitted.
اوكي. فهي الباكتس بالنسبه للابلكيشن لاير اجين هي الباكت الاولى سوري الباكت الاولى الثانيه الثالثه الرابعه الخامسه اصلا. بالنسبه للترانسبورت لاير كون مستخدم 1 بت سيكونس نمبر هي عباره عن باكت نمبر 0 باكت نمبر 1 باكت نمبر 0 نمبر 1 نمبر 0. فلما اقول باكت نمبر 0 لهي الباكت اكيد هي مختلفه عن باكت نمبر عن نمبر 0 اللي في البدايه. اوكي طبعا بما انه اجين هو ستوب اند ويت بروتوكول مش راح يكون في اي مشكله عند الريسيفر حتى يميز الان بين الباكت الاولى والباكت الثانيه. طبعا اجين الوضع المثالي لما نبعث الان الباكت الاولى اللي هي باكت 0 وهي الباكت وصلت من دون اي بت ايرور الاكشن باي ذا ريسيفر انه يعمل ايش؟ يعمل اك. هاي الحاله السندر بيقدر يبعث الباكت اللي بعده اللي هي عباره عن باكت ويت سيكونس نمبر 1. الان في حال انه باكت 1 وصلت وفيها مشكله معينه فيها ايرور شو راح يبعث الريسيفر؟ حد يجاوب؟ نيجاتيف اك صح؟ طبعا نيجاتيف اك هي انديكيت او انديكيشن للسندر انه في مشكله في الباكت بالتالي راح يبعثها من اول جديد. اوكي هاي عباره عن ري ترانسميشن اجين هاي بالنسبه لنا عباره عن الباكت الثاني فعليا. الان الباكت ريسيفت كوركتلي وبعثنا شو راح يبعث لنا الريسيفر؟ راح يبعث اك صح؟ الان على فرض انه الاك فيها مشكله صار في عندي بت ايرور طبعا والسندر بيقدر يعرف حدوث هاي المشكله من خلال التشيك سم الموجود في الاكنولجمنت باكت. شو الاكشن راح يتم باي ذا سندر بهي الحاله في حال يعني وي ريسيف كوربت باكت؟ راح يعمل ري ترانسكشن راح يبعث الباكت مره هي باكت سيكونس نمبر 1 اللي هي فعليا الباكت الثانيه راح يبعثها 1 مور تايم. طبعا لاحظوا الان الريسيفر بيكون باي ستيت باي ذا وي. الان الريسيفر وانس ات ريسيف باكت نمبر 1 هو بينتقل الان للويت فور 0 انتظار باكت نمبر 0. However what we received is bucket number 1. إذا الريسيفر بيعرف إنه bucket number 1 هي عبارة عن دوبل. إذا بيعملها ديسكارد بهي الحالة. أوكي بيعرف الآن إنه في عندي bucket number 1 already received and delivered للأبر لاير. بالتالي I will just discard bucket number 1. أوكي طبعا راح يبعث ايش؟ راح يبعث آك one more time. طبعا assuming إنه الآك وصلت من دون أي مشاكل للسندر. اوكي سندر بيعرف انه باكت نمبر 1 هاز بي ريسيفد كوركتلي بالتالي بنتقل لارسال باكت نمبر 0 اند سو اون. يعني هاي السيناريو بتوضح يعني جانب من الاوبريشن اوف ذا 2.0 او 2.1 ار دي سي بروتوكول. دكتور ممكن سؤال؟ تفضلي. دكتور هلا لما بعثنا اول لما بعثنا الثاني باكت اللي هي 1 وحكينا بالضبط صار عندنا ايرور وبعث لانه نيجاتيف اك. اوكي. بلكي برضه النيجاتيف اك هون صار عليها بيت ايرور، ما هو بده يصير يبعث يعني خلص توصل له انها وصلت، فرح يبعث له باكت ثلاث، فهون ما بصير لا دوبليكيت بس بصير في باكت رايحه. لا احنا اجين احنا افترضنا مشينا على السيناريو، احنا افترضنا الان بعث له نيجاتيف اك ووصلت من دون ايرور، يعني السيناريو الموجود امامنا بنفترض الان النيجاتيف اك وصلت وما فيها مشكله. فكمل البروتوكول بارسال باكت 1 اعتبار انه في عندي نيجاتيف اكنولجمنت. الان اللي بتحكيه سيناريو مختلف، لان نفترض يعني زميلتكم بتحكي الان لو الريسيفر بعث نيجاتيف اك والنيجاتيف اك صار فيها ايرور. اوكي؟ شو اللي راح يصير بهي الحاله؟ اجين هاي عباره عن كوربت باكت، الكوربت باكت بتعامل معها السندر بنفس الاليه سواء كانت اكنولجمنت او نيجاتيف اكنولجمنت. بما انه صار عليها ايرور بطل لها اي معنى. اوكي؟ كونه تشيك سم في مشكله معينه. الاكشن واضح، الاكشن اللي برجع ببعث باكت 1 من اول وجديد، فبرجع ببعث باكت 1. اوكي؟ لما بعث باكت 1 على فرض انه ما فيها مشكله ببعث الاك، الاك فيها مشكله ببعث الان الباكت 1 ون مور تايم. يعني هو جواب على سؤالك في حال انه النيجاتيف اك وصلت من دون اي ايرور او في حال وصولها ود ايرور ان ذيس سيناريو ما تاثر الاوبريشن اوف ذا بروتوكول. واضح الفكره؟ دكتور تمام.
راح صوتك كأنه ما سمعتك. تمام دكتور، شكرا. اوكي again، في اي سؤال ثاني او اي لحظات؟ طيب ماشي الحال، انا بدي هيضل معنا 5 دقائق تقريبا، بدي اخذ الحضور والغياب، وان شاء الله تعالى المره القادمه يوم الاربعاء بنتابع السكشن 3.4.